شرمندیں چاروکاں، انچو کہ شما گندگا اے داناں، ما شمارا زوم کنیں پیش داریں۔ اے دان کرتگیں، صاف کتگیں جواں کہ اشرا انگلش توکا بارلی گوشن، کہ بارلی باز جوانیں چیزے و اشیا باز مردم زوراں۔ اے وڑا جیسا کہ آپانی توکا مینن و پدا کمو لہڑ دینتے و پدا اشی آپاں وراں کہ اشی آپ ہم مردم کہ بگوشی منا پتری و سنگ شکایت استی تو آئی واسطہ باز بہترین دوائے۔ و امیدیں کہ شما اشی ٹرائی کنے۔ اشی ہم روچ یک گلاسے آپ ورت تاکہ شمئے گردان توکا اگہ سنگی چیزے ہستیں تو صاف بہ بیتیں، یا کہ کسانی مشکل و پرابلمے ہستیں تو شما اشیا سرا وتی ہما پرابلما ہلاس کت کنے، بزاں وتی ہما جنجالا، ہما مشکلا دور کت کنے۔ و مئے گوشگ ءِ مقصد ہمیش انت کہ بازیں دوائی ہستن کہ مردم ہم استعمالش کنن، بلے اے یک انچیں چیزے کہ شمئے علاقہ توکا رسی، اگہ شمارا اے وڑیں صاف کتگیں، مطلب کرتگیں جو اگہ نہ رسیتیں پہکیں، تو ہما ریشگ والا رسیت تو آئی ہم صاف کن، گرمیں آپا بشودت تو پدا ممین آپانی توکا اے وڑا پدا لہڑ بدیت تو ایشی آپاں برے کہ ایشی توکا ہچ وڑیں نقصانے بزاں سائنٹیفکٹے نیستیں و ہچ وڑیں ضررے دگہ نیستیں و ایشیا شما استعمال بکنے کہ شمئے واسطہ فائدہ مندیں۔ امیدیں کہ شما اے کارا وت ہم کنیت و دگہ مردمانی سرا اے تامرا روان دئیت۔ تاکہ دیمتری تامرے مارا موکل بدیت، اللہ گنجی رحمتانی باہوٹے۔